وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم وفقنا وجميع المحصلين بالعلم والعمل الصالح. خطبه نمبر نهج البلاغه، خطبه نمبر سمچوننگیسی خطبه پو امام فقپوس کسال مولد. ایها الناس، خطاب به تمام بشرگان مالا. لمیون إنا قد أصبحنا في دهر عنود. لمیون غتان لوسیود زندگی بنچیک دوتو دهر زمان چیگن عنودین دی زمان پو عنود این عنود یعنی حقی طرف نه باطلی طرف لمیل چه دوتو نمزه چیگن لوس غتان. چونکی امامی زندگی وقت پیانسام چیک مسلمین سق باطلی طرف لا ثقیفی کا نسون باطلی طرف لا تا چین یونز الى جمال و صفین و نهروانو تا آخر سکپا چان دون لا حضرت ازدی تعبیر بو بید. دوسوز دهر یعنی توشین عنودین یعنی عنود حقی طرف نه میل سونس ارزو گا لغس چکن سک و دوسوز دهر چین دیو زمان پلاچیه نسبتا چونکه دی زمان پیان واقع چانه و ذات زمان کنن یعنی حضرت ابو طالب شعر چیانو گده نعیب زماننا والعیب فینا لو نطق الزمان بنا حجانا لبسنا للخداع مسوک ظبین فویل للغریب اذا اتا نازره سوام شون و زمن کنود و دوتو زمان چیگن یو دهر توز دیو نمزه توز نه نمزه کانود چیه زرسین ان الانسان على ربه لکانود یده میتا اویا کانود بر وزن کافور ده معنا پون کافورین یعنی خدای کا کفر و گبرگل بد انسان از بد ده. پس غتان دوز زمان چانو دوز دی زمان پو کانود و کفر و گبرگل به زمان چی یعنی منظور پو اهل زمان پو کفر و گبرگل بد خداوند عالم ذاتی کا خدای ولی پی تمین مدوک پا خدای نبی پی وصیت نه سنتی کا مدول با خدای نبی پی اهل بیتونی کا احترام نگیم بکنی اطاعت ما با. يعد فيه المحسن مسيئا. سیه چت ده اهل زمانی میونیز نورو مؤمن خیغمو بکن عبادت بکن خدا لجیز کن خدای احکامی گدول کن امر معروف نهی از منکر بکن دی مؤمن محسن پو کوین اوروپیان دو چنگمن نسبت چنچک سید او یا ده گاه هنگتی خیغمو علما کنگنگما MI6 کا تو تقسیم میندوگا آدو چوغا چنگمن مین کا تو تقسیم موسی جت مثلا از مثال تند ہے ويزداد الظالم فيه عتوا گا دیسو زمان چنگتان لب ظالم لچبا شخص کوی عتونا تکبرنا گونگل با یوت پیانوک تبا تالین چاچاسون جیا جامعا امر معروف کم سون حق شناز می کم لس بنا این لچی شک بچا سون ده ودو سون لا ننتفع بما علمنا. حضرت از کسال مولد نتز نفع عملز نتا شیز کنی علم بی که نتا معلول یعنی حضرت از گویا نتا خطاب بد اما سیاغو جامی سیاغو دی فرض اینکی نتا ایاکا اعنی واسمع یا جاری قاعده که یعنی نتز کنتز اصلا شیز بی که معلول اونا سامت امام از جون لحقایق سا روشن بس پیغمبر از حقایق سا روشن بس علم چاچوک سن معلول اونا معلول ولا نسأل عما جهلنا و ngata du to siglos ngata mashezna jahil yot kanun tiang namet pas du zara chikin zu jami'an jahilis
جاهل بكره دوك جو زوارار جدي انزوك دو رفع باروش انزوك ده جهالات بو عالم لطيسه. پس حضرت دی فریز کوام مزمت بده وانتز مانا ماشس کن بودیه مامینوک یون یان دی اصلا پس قاعده کن ہے ولا نتخوف قارعة حتى تحل بنا وانتان سرجیس بامینوک خداوند متعالی طرف نادیان دی قارئ یعنی مصیبت چک داهی گا بالک دن دی یونچین ngati guna sababi ka du chet zerbi jiksmi ngati sning nahnaun yang lus paminuk hatta tahulla bina hatta ma de bala bu yung ngati ka musallat son semet pa masalan de suk pa mana jiks paminuk du zora hazratiz nasihat. فالناس على 4 أصناف پس میون یعنی در دنیا طالب سق دون لا تقسیم بید حضرت از مؤمن سق به حسب بودن چوک در دنیا طلبون کنتن درن قسم جبجیوت یارخ توز ده حضرت چی کلام چی مولنو قسم چیچک منهم من لا يمنعه الفساد إلا مهانة نفسه قسم چیچک دیویوت کو فساد yang çok samet pidna rob sanluk samet fasad bu kwa mamnu be çişi kwamet illa Kur'an kuri nafus bu zalil Kur'an camian haysiyat met paspero dulça met pa maçok pa koduget muhanatu nafs yani zillatu nafs wahan yani muhana inde zillatu nafsi kuri nafus bu zillat yo min gamaz işit itibar met be itibar yo diu وكلالة حدهم حد يعني تيز كلالة يعني من حد يعني كا يعني كوي رارجي كاو مندو سونسه كودوكسين يعني ديو كنايين دينو اميون لا ترقبين طاقت متبا سلطنات في جيان تنما كوي بيقبين قدرات متبا مطوبا ملوا دوكسين كو يعني كلالة حده حد يعني كا kuy rargi kaw mundu sonse kalala kalla mundu sonse dukse tos ka salmolet me bas insaniz zulum ba hukumet jor shulba kwas ni bya chang samse inzug ma chok ba kodukse inzug de waduna yang chichik wa nadhifu wafrihi nadhif ba ma'na qalil in کوئی وفر یعنی کنایه یعنی کوئی یاد بی جایداد نه سرمایه نه مال پو اودو کوئی کم سونسه قلیل سونسه دوزین چیا دیکا حکومت چی کتو لقتو کیونا مال سربا مال چرگوز من چیا امید پا مشوق پا یا پیق پا کل بعدو سوها تیز جرگی خورکن چی کرگوز ندو مید دون کلالا سون منو سون دیکا نکو دوکسه این دنیات پو کار گوشه یاد پا محله با دوکسو دیو طایفه چیک اهل دنیا چیک چومسو yang ahli dunia kun yang necik wa minhum muslitu li sayfihi kachik gurur takabbur yod khos kuri di dunia ti kursi laqtu kyongma khudaye din khudaye bandaganun chichana sunzere khos kuri gurur rargyu shubsiyang na pingse kured muslit yani shubsiyang na rargyu pingse liseyfi yani sep rargü muslit yani sans yani pingse kureyot kurkan in ismi faal gidan ko sans yani pingse rargü şus yani pingse şurjanla kurkan in kure ko koretta dünya talab beminna kursi zale ve mu'linun bi şerrihi ku şer bu mana alanan zahiru aşkariyot misle imami düşmanun ne Talha Zübeyrun Muaviye sak Amr Asak di badbaksun mu'line şer ade odun yodde haccacun odun toksun mesela wal muclibu bi khaylihi ve racilihi khaylna racil lugate Kur'anin Kur'an yanugan yodde şeytani baren ve aclib aleyhim bi khaylika ve racilik zermin duga oya muclib yani koz amada base i'lam base nida base taqlux base cam base kyonet kuride jang tapasakna rajilish kang misak jang yang stajon stapon la staskia pon la khaylihi zerchin ya kang mi pon la rajilihi zerin he bi khaylihi wa rajilihi dun kshite
koret ko ta inki batil hukumat çık saltanat çıkçua dünya çıktan ba dimiu ko mahaz dünyaya febin sein kad asharata nafsahu koz kuri nafs bu mana amada base chose kyonse india dünyat bulaktu kyon mimingna wa abu baqadinahu koz kuri shos bulak na pral çık salakat yan tan se yon sein ha جي مقابل لحطام دنيا يا حطام أصل حطام دولة زرتين سمرتي سقط كم سمانة فرفور سونجون منو دولة حطام زرتين دنيا يا مال لحطام ده كنين أدو سو بيارزيش إن منا كناية زره لحطام دي دنيا ينت قليل مال جا دنيا يا سلطنة مال جا حطام ده كوچان ينت قليل إن أرزيش مت دوان ينتهذه دي حطام بوان كوز اختلاس بس لقطو كونسين يعني كوري قدرت نفيق بيك الزوركا زغوك سميوني كنا كوخ سكونس بي مال جاد إن أو منقال أو ميقنب يقوده ميقنب لحطام يعني ميقنب زر ميقنب قنب ميقنب زرشين يعني ده إنسان لشكر چكچونا شمق چكچونا دون टोला चुद्दे फौज सका चौमिनो ओदू चुका 40 नफरी टोला चोचिन स्नापा जमाने जंग तंग स्टापा सक ओदे 40 नफरी ग्रुप पुले मेकनाबुन जस्टिन या 40 गुरु हो छाना ओदुन गंगमा खोजते तक्षीते खोरेत याना खोज दुचिए बस इन छोस हलाकत या तंग जरबाना लिमन औ मिनबरिन याफराउहु या खोज मेंबर चिकलक तो क्यों से ना दी खतुई का बिंचा को बिंग से तामीन लजवाला आले त्यांग छे खुतबा तंगचा सुआ जिक्स्तानचा सुआ हंग सुआ जंगस्ताने खुरी दी बातिल सल्तनत पुना दे जहन्नम तोस काम वला बिसल मज्जरु अन तरा दुनिया लिनफ्सिका थमना हजरत इस कसल मुजम्मद बेदे चूंकि बिसा फेले زم این بوده ولا بئس المتجر چناری غنی قبیح چک بیاد سو کوی دی تجارت به جگو کوی دی زندگیو کوی دی دنیات بودیو چناری بدتر و قبیح چک بیاد سو چه دو سوس تجارت باید بو انتراک دنیا اینکی کنات هنوک دی دنیات بو کری نفسی مینا دیو رنگ شزنا دیو تجارت بو گرسی گلوغ نه خسارت نه بدبختی تجارت این غنی تجارت چکین لہذا کلن قاعده کسل مولده ولا بئس المتجر ده تجارت باید بی اصل تجارت بدو متجر یعنی مصدر میمی اصل تجارت معنی کنوچین اسم مکان زمان سغندی سومدیا وزنی که ہے ولا بئس المتجر دی تجارت بود سونلین پو دیو چیناری گاٹا سونلین چی خساره قبیح غنی گیوت سوک انتر دنیا اینکه کناتون کری میگن دنیات بو چی فرض لنفسی که کری دی خدا از کن شزده بس بی دی نفس بی بدل رین شزنه پس انسانی نفس بو دنیا لمعامله بنا بیس المتجر این چه انسانی نفس رین بو دنیا من بلکی بهش این ليس لأبدانكم ثمن إلا الجنة فلا تبيعوها إلا بها يده ومما لك عند الله عوضا وده تجارت بگرس گولو قبیح چنمن تجارت این ده چکری فریز خداست قیام الله چتق بسید بیده ثواب نه بهش نه دارالکرامت نه دونگا میود اودون عوض لطنگ دی دنیات پی دو تو قطعاً تجارت من دیو گرس گولو و چنمن تجارت چین ومنهم من يطلب الدنيا بعمل الآخرة دينا yang طائفة جود ده طائفة بنيستي بچين يطلب الدنيا دنيا كون سالد yang دنيا تسال كان دك نيس بوزه سو ميرسيو بعمل الآخرة آخرة لرغوس بعمل نيكا يعني چي غتا بيق روزة خمس زكاة إخلاق ادب تقوا دونگاما آخر لفن مین اما دیمیوز صورت شکل بفیق بید روزه بید خموز زکال چرزون ریان بید تقوا برزون ریان بید اما دیو میکوپا
دنیا ين کنن اهل تقوا اهل علم زره میونی میل کلی طرف لا یون چک بی فیا بانا دی عمل پوی کا کوز دنیات پو نوی کوششیانو طلب بس دنیات پو مقابل عمل کی آخرت عمل پو تانسه ریان سمعی مینگ ندیوزو بس دون سان دنیات طلب بید سوز جرگی کا سوز پیاق بی کا سوز دیوزو کا لہذا ابو طالبی شیر پیامہ کسل مبل سلابیسنا للخداع مسوک ضابین نتز گون انیود میا دوکا تانگما روپوت سی پخسپا اما نانگوس پیان شانکوشو پی فویلون للغریبی زاتان نه بیچاریوز روپوت سی انزور دمی گزره چان لچیر یوم لچا تفانگسان دو دز دیک پاسوی کا ویلو یعنی خسارا و کوئی کا گیوت پادو پاسون چانا ولا یطلب الاخره بی عمل الدنیا و خود جو طلبمت آخرت بو دنیا یدی عمل پو تانسی یعنی چی دنیا که خیر گا عمل چی بندن قصد قربت نه اخلاص بنده کتو دی دنیا دی که بس پی عمل پو آخرت بو توب چی من دو طلب بامه چیه چونکه آخرت بو خواه من رنگ چی لذت چی کوی نظر چی سور بامه ما سور بامه پنگ دیا کس چانا دیو اهل دنیا چی طایفه سمسون دیو قطع من من شخصه ده دی دنیا تلخان بچی دوک ده کو واجه نتوز ده کوشی بچین تو من من شخصه کوری شخصیت بنزاد بو لیگن نگنا نونچن کوغلجی چن بسه دوکچین او مانا یسپر کم تنخان کتو دند کتو وقارب بین خطواته لما دول سنا گمبون قارب نیمبو زگریگن چونسه بس گمبا تنچین و مانا تو ما دو تامزک تقوادو کوی دول زوزره ادون میستن نه یون اهل دنیاین و شمر من ثوبه ونچون ارزیارک بسه دولچین و تامزک تقوادو ستو ازونه نگذر چوک با شمر من ثوبه ونچون چیک پارک بندولچی دون میاد دوک هدن کنی طالب دنیا این کسل و زخرف من نفسه للامانه کره زینت تنسه میون لستن مچوسیود کنی نفس بیان کو دیو امانت دار مؤمن انزره کیون سے کوئی لگا امانت چیک تون دے کنا پتا چوک اودو چوک میاستانه اونا اوه واتخذ ستر الله ذريعة الى المعصيه واتخذ کوز اشیمسه چی خدا از تنسبیو لپو اونا خدا ظاهری خوز اسلام قبول بانه کلمه زر بانه کوی قبایح علنا مفین منه نتان yang کوی سیاری بسه تجسس بسه پینگ مو ممنوع اینده خدا از کپس جاس دیو کپچاس بیکنه خود سوی استفاده بسه دیو ذریعه وسیله تنگد الى معصیتی خدای گناه باید بیکه چیه دیه ذریعه که دنیا طلب بسه دیه ذریعه که خود فساد ایجاد بسه پیدنی اسکند دیو سون طالب دنیای گروه اول دوم سوم پو انشاءالله دی ادامه خود با ریمور اگدوک نتا اسکیا به حزبت خدا از ننمت دوگنا و صلی الله علی محمد و آل محمد و عجل فرجهم والعن اعداهم اجمعین اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم نهج البلاغه شریفی خطبه نمبر 32 ادامه و ترال پو بیان بیت امیر المؤمنین فیق پوز دی دنیا طلب می دی فتنه چند میون لاقش و مجبی با سم پو گندر سیت سر جبیر سی فتنه گر قسم پو ده میون این کندو چوزیوت گا چوزیوت کسال مولد و منهم من ابعده عن طلب الملک دی دنیا تیفیا شکن دنیا طلب بکن میونیان کچیک دو چوزیوت کو ملک و سلطنت دنیای شدیک نکو تقرین بس اسکرات تن سوستنس ضعولت نفسه ضعوله یعنی ضعیل بمعنی حقیر حقارت نفسه یعنی کلی نفس بو ذلت و حقیر این جامعه چند کوکس بی نفس شکمت بنا جامعه نکوا روز بکن چیک سلطنت لا مقام چی کتن کن چیک محنیت بنا دوز بس کس نور تنز یون چانه چند یوت بین سوک بده وانقطاع سببه
کوی دی دنیای سلطنت لق تو کمولا سبب یونده ده سبب بو کوی چاته سون یعنی سبب چی چیک چین خواردون گبا بینکانی میرگوز بغدو متسوک سبب چی چیک چین کوی نفس بزاش گنگمی شید یا مقبول ارگوز دو متسوک سبب چی چیک چین خوارو مال چیک دو سخشیر بزدون زدی که دنیای مقام منصب کمولا دو متسوک سبب گنگما چت بنا دوز بس کو سلطنت دنیا نه تقرین اتانس پس قرآن یون چت بینسوک ده دنیا تالا بینسوک دیوسوک سون بینسوک خواه چاچک نگیم با چی سون فقصورت هو قصورا باب قصرنغت زرنا قصر بمعنى حبس إن حبس حور مقصورات في الخيام حور محبوسات في الخيام مثلا از بیار بهش یعنی حور سعیود این تودون یعنی گنما حفظ بسده چند فقصرته الحال معنى بوده پس قصرته الحال خود ملک و سلطنتی که میله باید پیدی حال پیکا خود تگز گخص قصر بسه شخص یعنی حس بسه دیا که شخص ده حالت پوز یعنی فقصرت هو کو کوتاهی بسه تگز گخص شخص الحال کوری دی حالت پوز اونا کوی نفس و حقارت دیود کوه سبب منقطع اسون دی حالت پوز چیشی دیگ نه علا حاله پس کو حال ملک و سلطنتی که یعنی ملب چوز پس فقصرت هو کو من بس جغز کو دی حال ده حال چو یا سون مچن ملک و سلطنت حالی که کو محلب چوک پا علا حالی کوری یود کانی حال سابق پی که حال یود کانی سابق بچین پا جان مت پا کرسی مت پا زلت نفس یوته چند سبب منقطع سون سے ده حالت غریبی یعنی غریبی که یا که ٹیکس کی لجخص لبا ماین کو دو ماین من کو ینگ لم چیز جولتا سلطنت طلب با ینگ لم چیز می پیره بی لم پوز جولتا دی پس نماین غران غر می لب چا سون سمسه خوشی باز فتحلا بی اسم القناعه حال توزده قناعت چنزر بمینوگا خوز کنا زینت تنس تحلا ماده حولی یعنی این حولی زینت لزرچا فتحلا خوز کنا حولی و زینت تنس چی که زینت تنس باسم القناعه کوله یعنی قناعت جنیود یعنی خوز دنیا یعنی اسراب می بکن این مؤمنین اودر رنگ چین جوکس کوده لباس پیان جوکس و تزین بلباس اهل الزهاده خوز کوری رگول زینل لگون ستاچان مشوق پنا او یا لباس اهل الزهاده ده زاهد دنیا سیرکان او ده زهد عبادت بکنونی لباس بکن سے خوز گونز مثلا ده سفیان ثوری زرکانوندون ده مندوگا ده حسن بصری با اودون ظاهری عباد زحاد چندولچا اوده لباس پوز دنیا طلب بس دو گونه نه میون لا کوری طرف لا فیره با میل چچا بس وليس من ذلك في مراح ولا مغدين اما کو وليس من ذلك کومد دی شتیگنا في مراح مرا راحت آرام بس دوک پینگاتی ننگ ده راحت جگہ انده اسم مکان پو مغدین غدا یعنی نه غدوی ماده یعنی انده غدو چیه ضربت اول صبح حاضر چنده غدو و عشیه دو اسم مکان اسم زمان مکان دی وزنی که یون چنده پس کو دو من کی کوی فرزمت کی راحت چگنا یعنی صبح شام چگ عبادت نه زهد حقیقتی که بینمد دوخین دیو بینیود و بقی رجال دی و بقی رجال بگنا مستقل بحث بو شروع بید یعنی دیو مربوط این حضرت اس کسال مولد مؤمن حقیقتی که دنیا سکیوره حقیقتی که دیندار میون لتعریف بیتا انگن بغمی طایفش بیو چنگ کسال مول الرجال کتلو سیودون چین کوینس غضوا ابصارهم ذكر المرجع غض فعل ماضي غض ابصارهم ذكر المرجع ابصارهم مفعول به جزره غض سمسلو شخص کوین میکن چیز سمسلو شخص
مرجع ذکر بندوک سے مرجع یعنی کنایه این خداوند متعال فیقبونگتی مرجع انده انا لله و انا الیه راجعون نتنگان ما خدای طرف لا رجوع بده چانم مرجع خدای محضر اهل بدی وقت بکنی ایتو ین لوس بچیک ندیوز بسه خواه حرامی کنه کلن لغلن چوس غبزا سلام المحارم کنه لغلن ما دنیا کنه لغلن چوس دو چیز دی ذکر مرجع بوز مرجع راجع یرجع مرجع بون کنایان یعنی خداوند متعال طرف لا رجوع چده انا لله و انا الیه راجعون درش او یا دی ذکر یان دوب چس بوز و اراق دموعهم و اراق یعنی لوکس کوین چیمو سوز و اراق دموعهم مفعول چو زرهی اراق لوکس کوین چیمو سوز لوکس خوف المحشر و قبر یعنی قیام لخدای محضر نتن خلایق گن مرجع زدم سریل کوکس جنب بس کرچین زر بیده جیکسموز محشر حشر یحشر محشر یعنی انده حشر چی ازشین ریل کوکس گاما زدم سکر بولا حشر ازشین محشر ده زمان خاص بویا ده قیامتی حالات خوف بو کوین سنیان یون من کوین چیمون شر دول چوس خدای خوفیان لهذا کسل مولد و اراق دموعهم کوین چیمون لوکس خوف المحشر جيكسموس لوكس فهم بين شريد ناد توز دیون دنیای کا زندگی بچنا کن کنتا نو کچیک بلا یاندین ظاهری دنیای گرفتار یان لوشین کچیک فهم بین شریدین شرد ناقیان نین ہے شرید یعنی سکرات تنما یعنی فهم کن بین اینکه کچیک شریدین نادین کچیک سکرات تنس منفرد لسکرات تنس دنیا طلب نمازم اهل شقاوت نمازم بنا یلنن کانما مسوک شوس مثلا تاریخ التوس جناب ابازر فیقبو یعنی رابازی تنگ پیان سکرات تنس مقداد این سو ابازر این سو تا نور سوکتوس ہے اوه ابازر ظاهرا ابازر این ہے من سو چانا ظالم سغی شرید اسکرات تنس ناد یعنی چکفر منفرد لهه و خائف مقموع بین شریدین بین خائفین سونده خائفین کچک جیک سنچک یولا دوگه دوگچو اما مظلومان زندگی بارگوز دی مؤمن الله ظالمی سلطنتی یوغانوک امام پی اصحاب محمود سامسی مظلومی که زندگی بارگوز خائف خوب نگیم بو مقموع اسم مفعول بو انده قمع قموع مقمع چگیون چین قمع قموع چین زر بنا ده ظالم سغز مظلوم سغ گوی که اردون میدن دی گوشتالچاق چیدن دی سخش گردین چون دوز بسه دون اردون منه اون مظلوم بودی yok ben niye selüsette çan diyen zeret oduz o zalimini durak najismi yok kon niye saduz o maqamu aluz mazrub aluz yani un eردون منه oya ودون وساكت مكعوم ودون بین ساکتین کنی طایفه چیک دیوز و مظلومانه کنی دی مؤمنون زندگی بس چوب چت دوک برگوس جامعه چند زربه منین چیا مقعوم کعام قعوم قاعیم چیا زرسین عرب بونیز نامون جونین سفر به دتانا نامون نشتوازن دوک بنا مردول بعضیت بده خواه چند میزاج بسه靠دیان چین سه靠چین سه کاشتاب تا دیان چین منه靠بان بان چند زمین ممیده نه دولچه سونده اودو لزشین مقموع پس دیگه کنایه بچین و ساکتین دی مؤمنون سکوت سون سلوز کنین کان بان بس چیا حق اسپرک زرنا چوک دیان دیگ جوسه تانس تهمت نسبت چیک تانس سامز امام بی اصحاب سه تهمت نسبت یادین اتی زمان بیان سامز مؤمن خاص روایت اهل بیت حدیث وشان زرنن و ام ایسیک شک این زوج زرما چند کابان بستند ده مقموع یعنی اودو چوغا مظلومانه لوست
دون أهل ورعنا إن دون قيامات لا رغوس بي قيامات رغوس كان يا ودون ين وداع مخلص كاتشيك دعوات بكان يوت دعوات خدای طرف لا دعوات تنت مين لدو ما بوس إخلاصي كان خريص خدای كان دعاء بيت أمر نهي بيت خب اودو تو زندگی بيت و ثقلان موجع كاتشيك ثقلان شغلا ثقلان مثل سگران سقده yani musibet tone pru şikani de boosting bulazestin de pru miluz kanla gobendu kanla saglan yani diyorun du sogalus ki hemşe de pru şikani ane sagis gobas kwachi atar chenu chamet de dünya yeken ku şikan bulanzunta o du soga zamzi coins di dünya pian mazlum sonse coins amr ma'ruf nahy az munkar bas dad faryad bana chan atar met ba ade windu kan de boosting pe şakal çık çokşik bas du ços زندگی بافق قد اخملتهم التقیه دی مؤمنون دو چول مشکل انسان کی کن اخملت نین شخص خمل خمول نین ناتیس کاتی نین ما ردو چاچو زریع دیو تیگین در ردو چاچو کنچی تقیه بندوک سدوک سنگال ردو چوکس یعنی گا موری چن آزاد ملوس کن زیغ نتقیه زندگی بارگوس و شملتهم الظله ذله دی دنیا بیان زندگیان کوین که شامل سون رین مرسیسمت سون سلو زلت بو کسال مولد کوین زندگی توخشین فهم دی توخشik فهم فی بحر اجاج گویار کیال تان کنش کیال پک ساکورون دروگیت بیرگم سوچ اسکیل پیانوش کیال تان مفوقنا کسکم سکاتورادنا ده ساکوچی کن توگنا تبس کمسد خريديس قمشة كصبر بس مشكلات كدوك بارغوس أودو زغادي مؤمن خاص ديون مؤمنون دي دنيا بيان مثل ساكور يمسو جين فوق باتوسون بحر أجاج يعني سارون رجيت بي ساكور يمسو أودين دوك باتوسون أفواهم ظامذة كوين قلبكون چیود وامیزا یود یعنی ساکتا زامیزا یعنی سکوت یان لوسه کانبان بسه چوب چات برگزده چرگم سر کل پیانو کاف ہے نا ساکو چو چه دهان غته سامیزر بتا زرنا رالپا چو گخسد مدنا بو گخسد میزر متا تمله مؤمنون دیو مشکلات یود حق بزرنا خوان ظالمونیز کبن بد مزر نانگوس پیان بخار چت حق ضایع چاتونت خدای حکمون پای مال چاتونت وفهم في بحر أجاج أفواههم ضامزة زامیز یعنی چی ساکت سکوتی کلوس با او یا کوین کان بن بس چوم سه سکوتی کلوس اما نانگوس بیان وقلوبهم قریحه نانگوس بیان کوین سنیون یعنی خلطان بوگاق سیف مکاسون سیوت دی دنیا بیان اکا خداوند احکامون پای پیق پی احکامون که معدول با پای مال با تونسه دیمیونیز فیسق و فجور با تونسه دونی ظلم تونسه زر با ماین مسنین بیان خلطون کن دونی که معدول بی خلطون سران سین قریحه جراحت چند مکا چند سونسید وقد الله حتی ملو کوینز ده حساب خدای لمیانو موعظنا جلتا تنز هدایت بس حتی کن تا خسته سون زرندوک سدون لمگوا طالب دنیای فرا کن دیزو مظلوم سون و قهروا حتی ذلوا ظالمون جورنا حکومت یوغا کن مظلوم مقهور لواقع سون اون تل رجال دیو مرگل با مظلوم کوی یوغا نیسلوس حتی ذلوا حتی کن من لیانا ذلت سون کوی میون کوی دون گاما جامعه استور مظلومانه سوز این سوز دن زوستنه در بدر بس وقتلوا حتى قلوا کن شهید باسون ظالمونیز بهانی کا کنتی سلطان جور لا تعیید ما بانا دنیا طالبونیز ده بني أمية بني عباس ودومين من سائر ظالم حكومات حتى الآن مظلوم مؤمنين سامس قاتل بندوق تؤمنوا قاده يعني وقتلوا كن قاتل باز
مقتول سون حتى كوين عدد بكم سونغان ما ظالم بهاني كا دي شيعون كا ظلم بين شيعون شهيد بين كوما شيعة كم سون ده دعاء بياندو كان من دوغا وقلة عددنا وشدة الفتن بنا وتظاهر الزمان علينا زي اللهم إنا نشكو إليك فقد نبينا وغيبة ولينا وكثرة عدونا وقلة عددنا عدد شيعي كم شهر قلت ما عدو دشمن شهيد من كومنا حتى قلوا فلتكن دي كان نغتنغ ما نصيحت بكسل مولد فلتكن الدنيا پس دنيا بكنتا دو زوغا ميك بيان تون مرغوشين كنتي في أعينكم كنتي ميغا دي دنيا تي بيننا مالنا مقامنا جاغنا دونغا ما دو زوغ شيال تارغوشين أصغر من حثالة القرض قرض درخت چلچامه گیود چلچامه من تغل سلام زرچین چوک دو رنگ تاما گون چهلم چوزانه دی لومو تانس چوچین چوک چوانه رنگ چاچایا حثالة یعنی ساقطه اوده کنه شنون چی بلو بلگ بوت ده اودو چوزان رین مدیا کواچی رین چی چوکنی دیز بانزبونه چا ادو بازان صغیر رین مد شس برگوشین دی دنیات بو وقراضة الجلم زر جلم جلم اصل جلم چین دیش غابون ساق ده چو حیوان ساقی ریالون برق پا غتیر دواد زربه میتا چتما دواد زربه ده دو سوق چوزیود ده دو نبرق ده و دو لزرشتین جلم قراضة زر این مغروز قراضه به معنی مغروز یعنی در دوات منزوگ چت پندیک ہے کنگاه بلی ردود پو کتو بوله یومینو بوته اده در دواتی خانه بوته یونس بیده قراضه ده مغروز منقرض سون میده شیع پوچوز حقیر کنتی میگن شیس پر گوشین دنیا تی طرف لمیل میشار گوشین و قراضة الجلم واتعظوا كنتز ران سوسوي فرز نصيحت ران سوسو سانلين ان لبنچي دو گزين سانلين سيغنالين كنتز نصيحت لكنت قبول بسلين غانلين بمن كان قبلكم كنتان بتسنا كان امتوني كان واسنا باس امتون طائفه كچيز اطاعت بس كونغا نعمت بكلب طائفه كچيز كفران نعمت بس نمرود بشر اون دون چي سون عذاب yang مبتلا سون dia bani umayya abbasi di مثلا افراطون غما غنا غربويل جهنم الهبسسون دوني غنا ران سوسو ها دو چاجين سوك دنيا في ديو چينو اخرت في لاز بغندي مقام بك لبنو دوی نصيحت بران سوسو تاريخ مطالعه تنسلن سنابوني كنا دونم قبل ان يتعظ بكم من بعدكم قبل از این كنتان يونيغان نصيحت مالين ما دوكس كنتار غاله چوت شيسه چت نسل بعديونيز كنتي كنا تجربه لن مبتسنان لكنتس نابوني كان لين دو وعسبو ورفضوها يعني رفضا پنما ترك بسكيور ها دي دنيا پو ذميمة كوكودي در من مضمون بكس كيورجوك فإنها قد رفضت من كان أشغف بها منكم جاء فإنها دي دنيا بوز قد رفضت كورسكيوس بين رفضت هي بو فاعل سون دي رفضت خود دي دنيا بو كورس بي وفا بس سكيور يونست من كان أشغف بها منكم دميون ده انسانون دون لگن دي دنياي محبت تيز يوته دي دنيا تو لشت اسباب بس نه دنياي محبت بكوني سنيني پردار گاله سنيني حلب زيوت بين اشغاف شغاف يعني شغاف زرشين سنيني يولا شغاف زرشين عرب يعني لهذا زليخي وحسين من دوغا قرآن ينقاد شغفها حبا مثلا کوی یوسف یاگدی محبت بو کوی من از نینی پردر گاله ار ننگوس بیان جین سون سیود زره اوده کنه دی که زره ده پس رفضت خود دنیا بکرد ترک بس به وفا بس بین من ده انسانون کی کانه ده انسانون یاد بین اشغف بها محبت تجقن بها ده دنیات پی دنیای محبت پو من اودونی سنی پردر گال سنی جن یاد بین من کم کنتان بس اشغف یاد بین پس نتی هم بگن دنیای محبت یاد این سوک اما دو بس اشغفون لدی به وفا بکرد بس بین پس کنته کو ترک باز وقتی که اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم دي خطبه پو ان شاء الله
سمچون سمیرس خطبه بونن می دوگنگته شروع بید و سلام علیکم و السلام علیکم و رحمت الله.